في العبور. متفقين المجموعة صعيبة، ولكن اللي يحب يلعب كاس عالم يلزم يوري اش عنده، علاش ماشيين، على شنو ناويين. اكيد على الربح في كاس العالم. كان ما تامنش بحظوظك علاش ماشي؟ يزي من الخوف. 11 ضد 11 وربي معانا. الجو حفالي، الجمهور التونسي مش normal اليوم. شخت وين ندور نلقى دربونا، نسمع لهجتنا، نشوف في ناسنا تقول في l'avenue. وقت اللي تبمبي الكورة لا عاد جمعيتي لا جمعيتك، لا نحن لا انتوما، لا متاعنا لا متاعكم، لا ولدنا لا ولدكم، هذه كلها تونس. ربحوا الاولاد ربحنا، خسروا لا قدر الله مرضنا. الدنمارك.